میں تاں ایویں ہک سݨݨ آیا بھئی سݨوں سہی بھئی کیا کجھ توں تقریر کریندیں۔ الحمدللہ چھی اللہ پاک نے ݙتن تے پنج ایویں ہن جیویں اے ہے۔ وݙا احمد مجتبیٰ ہے، او وی بہت بڑا خطیب ہے۔ ایکوں چھوٹا مفتی مزمل حسین شاہ صاحب، او وی بہت بڑا خطیب ہے۔ بہرحال اللہ پاک عمر دراز کرنے۔ میں ایویں صرف ݙینہہ لتھے تک جناب دے سامݨے حاضر ہاں۔ ماناں دے پاسے دعوت ہے۔ بہرحال بڑی عجیب محفل ہے۔ اے رنگ بݨیا حضور دے صدقے۔ مولوی کوں، مولودی کوں، پیراں کوں، نعت خواناں کوں، شاعراں کوں رنگ لڳا حضور دے۔ سرکار دا ذکر کرو، رنگ ہی رنگ ہے۔ کالے رنگ آلا ذکر کرے تاں اوکوں رنگ ہے، بھورے رنگ آلا اوکوں رنگ ہے، غریب ہے، امیر ہے۔ مولوی دی تقریر او تئیں نی جڑدی جے تئیں حضور دا ذکر نہ کرے۔ ہݨ توجہ ہووے، میں عرض پیا کرینداں، محمد مصطفیٰ آئے بہاراں مسکرا پئیاں، محمد۔ او جوشیلی تقریر ہے، تے ذرا میرے نال ٻولیسو، محمد مصطفیٰ آئے بہاراں، کھڑے نے پھل تے کلیاں ہزاراں مسکرا، کھڑے نے پھل تے کلیاں ہزاراں۔ ہک واقعہ سݨو، سیدہ حلیمہ نبی پاک علیہ السلام کوں چاوݨ والی، کھیر پلاوݨ والی، اپݨے ویڑھے نبی سئیں کوں گھن ونڄݨ والی فرمیندی ہے، میں بکھی ہم، میں ݙکھی ہم، میݙے گھر روٹی کائنا ہئی چس دی، نہ سالن ہا، درخت دے پتر کھاندے ہاسے۔ میں اللہ دی بارگاہ وچ دعا منگی، میݙا اللہ، اگر ساݙی روزی کائنی، موت چا ݙے۔ میݙا اللہ، درختاں دے پتر وی مک ڳن۔ آواز قدرت آئی، حلیمہ پریشان نہ تھی، اٹھی ݙاچی دے پاکھڑا رکھ۔ اپݨی ݙاچی دے پاکھڑا رکھ، گھر والے کوں نال لا، سدھا مکے دو آ۔ حلیمہ پاک آہدی اے، پندھ ڈھیسر دا اے، ݙاچی کمزور اے، ݙاچی ٹرݨ جوڳی کائنی۔ آواز قدرت آئی، آندی میݙے گھر والے پاسے پئی اے، طاقت وی میں ݙیساں۔ جیویں ہک غریب بندہ آہدے، یا اللہ، میکوں ہمت ݙے کہ میں تیݙے گھر آواں۔ ول اوکوں دوست کوئی آہدے 10 ݙینا، کوئی آہدے 5 ݙینا، کوئی آہدے 20 ݙینا۔ او خود بخود اوندے سرمایہ تھی ویندے تے ول کئی جیڑھے بعد ڳیا ودے تھی مکے شریف۔ اماں حلیمہ پاک فرمیندی ہے، میں چلدی چلدی مکے پاک آئی۔ جیڑھے ݙیکھ ہے اچا ٻولو سبحان اللہ۔ جنہاں دی تیاری ہے وہی آکھو سبحان اللہ۔ پر ونڄو پیسے نال۔ مولودی کے کہہ دن جیڑھا ہݨ سبحان اللہ آکھسی ہیں سال چلے ویسی۔ میں کہ پیسے تیرے پیو بھریسی۔ او پیسے بھریسو تاں مکے مدینے ویسو۔ ایویں تے نہیں کہ چوری تساں گݙی تے چڑھ کے چلے ویسو۔ تے حاجی سعد رفیق تک چھڑوا چھوڑیسی۔ آؤ توجہ فرماؤ۔ عرض پیا کرینداں، جیڑھے ویلے حلیمہ پاک ݙاچی تے چڑھ کے چلدی چلدی آئی مکے پاک دے اندر، میں ڳالھ کھٹینداں، جیڑھلے مکے آئی، ہک مکہ ہے، ٻیا بکہ ہے۔ ہک مکہ، ٻیا بکہ۔ مکہ شہر کوں آہدن تے بکہ اللہ دے گھر کوں آہدن۔ کعبے کوں کیا آہدن؟ بکہ۔ اللہ پاک فرمیندے، إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين۔ حلیمہ پاک آہدی ہے، میں کعبے پہنچ ڳئی ہاں، سواری ٻدھی ہم، کعبے دا طواف شروع کیتم، کلہے نہ ہم، گھر والا ہئی۔ ہݨ تاں پاکستان نے ساݙے بیبیاں مائیاں کلھی بھڄ پڄن، نہ گھر والے کوں پتہ، نہ پیو کوں، نہ بھرا کوں۔ بس اٹھیندیاں، پاسپورٹ بݨیندیاں، ویزے لویندیاں، ٹھاہ ونڄ تھیندن، اللہ اکبر، لبیک اللہم لبیک۔ کعبے چوں آواز آئی ہے، کلھی آئی ہے، ڄݨے جی کیا کرݨ آئی ہے، ڄݨے زیارت کرݨ، کہیں کنوں پچھیا ہی ہے؟ اوں آکھیا، پچھاں کہیں کنوں، ڄݨے گھر والا، اوں آکھیا، میݙا تاں نکاح ہی کائنا ہے۔ ٻولو تاں سہی۔ نکاح ہووے تاں میں پچھاں، جیڑھی ہووے نکھتی ہوئی رن، اوں پچھݨا کیا ہے گھر والے؟ اللہ اکبر۔ توجہ ہے؟ توجہ فرماؤ حضرات محترم۔ سیدہ حلیمہ پاک فرمیندی ہے، میں کعبے دا طواف کیتے، میݙے گھر والا میݙے نال ہئی، حضرت حارث، اے مسلمان تھی ڳئے۔ تے جیڑھا پتر نال نے حضرت عبداللہ، او وی مسلمان تھی ڳیا۔ تے جیڑھی بی بی شیما نبی سئیں کوں چایا، او وی مسلمان۔ الیندے نہیں وے۔ میں ہکا سطر گھدی آناں، اینے نہیں ویندا کیونکہ ٹائم تھوڑا ہے، دعوت پکی پئی ہے۔ مار کے آکھے بس صدارتی خطبہ، ول اوہ نہ ہووے ڄݨے مار بھائی، اے کوئی لیسا ہے ڄݨے، ایویں آدھے آدھے اتے دیگر وڄا ݙتی سو ہے۔ ساݙی چس ہی خراب تھی ڳئی ہے۔ بہرحال میں وی نبی پاک علیہ السلام دا ذکر پیا کریناں۔ آؤ میں عرض پیا کریناں کہ سیدہ حلیمہ پاک فرمیندی ہے، میں کعبے دے جلے طواف کر گھدے، میں کعبے دا غلاف پکڑے، میں کہ میݙا اللہ، اے میں جو پندھ کر کے آئی ہاں تیݙے گھر، خالی ول ونڄاں؟ میں آئی ہاں ٻال چاوݨ، کوئی ٻال ݙیوا اپݨے شہر اچوں، ہاں جی، مکے پاک اچوں میں پالاں تے میݙی زندگی دا ٹکر اچھا بݨ پووے، میکوں کوئی مݙی شݙی چنڳی ملے، کوئی زمیندار، کوئی سرمایہ دار بندہ ٹکرے۔ فرمیندی بس میں دعا مکائی اے تے حضور دے ݙاݙے دی شکل نظر آئی۔ امام الانبیاء علیہ السلام دا ݙاݙا سیدنا عبدالمطلب رضی اللہ تعالیٰ عنہ سامݨے نظر آئن تے میں بھڄ کے قریب ڳئی ہاں۔ میں آکھیا، معلوم تھیندے ہیں توں سردار۔ آکھو سرداراں دے شکل سنڄاپو ہوندن وے۔ ہاں ہاں، سرداراں دے کوئی وݙے کوپر نہیں ہوندے، کوئی لمبے قد نہیں ہوندے، سردار او ہوندے جیندی اکھ اچ حیا ہووے۔ الیندے نہیں۔ میں سیدنا عبدالمطلب رضی اللہ تعالیٰ عنہ دے اڳے سر جھکائے، انہاں سر تے ہتھ رکھے۔ فرمائے نے، میݙی دھی کیا آکھݨا چاہنی ہے؟ میݙے سردار آ، میݙا ناں حلیمہ ہے، میں آئی ہاں طائف وچوں، تیݙے شہر وچوں ٻال چاوݨ آئی ہاں، مہربانی فرما کوئی ٻال ݙیوا۔ فرمایا، اگر تیکوں لوڑ ہووے تاں دنیا دولت دی، او تاں کائے نہیں، میݙا پتر ہے، یتیم ٻال ہے، جیندا ناں محمد لجپال۔ ناں اپݨے ٻالاں دا محمد رکھ، احمد رکھ۔ جیندے ناں محمد ہوسی، اوندے گھر فاقہ کائنا آسی۔ جیندا ناں احمد ہوسی، اوندے گھر بکھ ہی کائنا آسی، ݙکھ ہی کائنا آسی۔ ناں محمد ہے، ممدو نہ سݙیں، ناں احمد ہے تے آمدو نہ سݙیں، اللہ ہی ناراض تھیسی، نبی وی۔ ہولے تھی ڳئے کجھ۔ بہرحال توجہ فرماؤ، بی بی حلیمہ پاک آہدی، میں رو پئی ہاں، میݙا اللہ، غریب وی میں، بکھی وی میں، ݙکھی وی میں، یتیم وی میݙے لیکھے۔ آواز قدرت ہے، حلیمہ پریشان نہ تھی، سوہݨے نبی کوں چاوݨ تیݙا کم ہے۔ اگر کائنات دیاں نعمتاں تیݙے قدمیں اتے نچھاور نہ کراں، میکوں رب ہی نہ آکھے۔ سیدہ حلیمہ پاک فرمیندی ہے، میں ٹر پئی ہاں، چلدی چلدی سرکار دے گھر پہنچی ہاں اور میں بی بی آمنہ پاک کوں سلام کیتے۔ آمنہ پاک فرمائے، کون ہے؟ ڄݨے میں حلیمہ۔ کیویں آئی ہے؟ ڄݨے ٻال چاوݨ، تیݙے ٻال دی زیارت کرݨ آئی ہاں۔ فرمایا، او پنگھوڑے وچ آرام فرما ہے، پینگھے وچ آرام فرما۔ آپ فرمیندن، میں پینگھے توں دید لائی اے اور پینگھے وچوں نور دی لاٹ، کیونکہ میلاد پاک ہے، نور دی لاٹ نظر آئی ہے، کپڑا چٹا پائی پئے ہن، چہرے کوں لکائی پئے ہن تے نور پورے مکان وچ کھنڈائی پئے ہن۔ میں کنوں ریہا نہیں ڳیا، میں ٹھک پھک چاتے سرکار کوں سینے نال لائے، جلے سینے نال لائے پھر منظر کیا ہا؟ زمیں پر عرش اعلیٰ کے نشاں معلوم ہوتے تھے، زمیں پر عرش اعلیٰ کے نشاں معلوم ہوتے تھے کہ ان کی گود میں دونوں جہاں معلوم ہوتے تھے۔ کہ ان کی گود میں دونوں جہاں معلوم۔ میں سرکار کوں چاتے، ٹھک ٹھک چہرے پاک توں کپڑا ہٹائم، پر میں کپڑا جو ہٹائے، نبی پاک علیہ السلام ݙیکھ کے تبسم فرمائے، اپݨی زبان مبارک کوں حرکت ݙتی نے، ٻول پن، فرمائے نے، اماں حلیمہ توں لیٹ نال آئی ہیں، میں محمد سویر دے تانگھ اچ۔ اماں حلیمہ لیٹ نال آئی ہیں، میں تیݙی انتظار اچ پئی ہاں۔ اماں حلیمہ پاک فرمیندی ہے، میں سینے نال، توجہ بھائی، میں سینے نال لائے، سڄے پاسے حضور نے ݙدھ اماں حلیمہ دا نوش فرمائے۔ جیڑھے کھیر پیندے رہندے وے ٻولو۔ اے کنہاں شودے کوں کھیر نہیں پچدا۔ بوتلاں مرنڈا پی ونڄے، پیپسی پی ونڄے، کوک پی ونڄے، کئی ڳالھ نہیں تھیندی، کھیر دی گھٹی خالص مل پووے، ولی کوں آہدا ویندے خیر ہے، او آکھے پیٹ گڑبڑ تھی ڳئی ہے، کھیر پیتے۔ میں کہیا کھیر دا نور ہے پھٹدے، میں کہیا کھیرا کیوں پھٹ؟ او آکھے میں نور ہاں، ایندے اندر فطور ہے۔ میں نور ہاں، ایندے اندر فطور ہے، میݙا کیا قصور ہے؟ ٻولو تاں سہی، میݙا کیا قصور؟ اے تاں جناب پوڈر دا ہل، اللہ تاں سہی۔ اے تاں پوڈر ڄمیا ہا تے ایکوں سکا کھیر لڳا۔ ول اوہا سکے کھیر دی بوتل چلدی چلدی جیلے وݙا تھی ڳیا، اوں آکھیا پوڈر اچ بڑا چس ہے، ول اے پوڈر والی پوڑی پیوݨ لڳی۔ ٻولو تاں سہی۔ ول کئی کئی پوڈر پیندے ہی ہن، ول مردے کیویں ہن، سر تلے ڄنگھاں اتے، ایویں مردن جیویں کتا مویا پیا ہوندے۔ ایں واسطے بہتر ہے پوڈر بند کر، چرس بند کر اور نشہ بند کر، اگر نبی دے متھے لڳݨا چاہندیں۔ بادام کھا، پستہ کھا، نیزے کھا، اخروٹ کھا، ہے جی، سیب دا جوس پی۔ بوتل پیندے تھے، چس نہیں پیندے، بوتل ٻئی گھن آویں ذرا، ادھی بوتل او، ادھی ادھی مکس کر کے۔ میں کہیا اے کیا؟ او آکھے اے وچ ہوندی ہے ایویں، ول جو پیتے تے ایسے ݙکار تے بندے کوں مرے پرہاں تھی بدبو۔ میں کہیا پیتی دا بو، او آکھے بوتل نہیں، کوئی ٻئی بلا ہئی وچ۔ اے اوندی بد، میں کہیا کیا؟ او آکھے اے چسکی پیتی کھڑے۔ یاد رکھو، اللہ فرمیندے اگر چسکی پیتی، لا تقربوا الصلاۃ وانتم سکاریٰ، نشے دی حالت نال مسیت نہ آویں، توں پاگل ہو چکے۔ جیڑھا پاگل ہے، اوکوں ماں دی سنڄاݨ نہیں، دھی دی سنڄاݨ نہیں، بھیݨ دی سنڄاݨ نہیں، شادی دی، جیکوں اپݨے دی سنڄاݨ کینی، رب دی سنڄاݨ کیا ہوسی؟ جے میلاد دی مناویں تے چسکی نوش فرماویں۔ میلاد دی منائی ٻیٹھے تے بوتل ہی کچھے پائی ٻیٹھے۔ ہیں جی، رانجھا ہی راضی فرمائی ٻیٹھے۔ دو رنگی چھوڑ یک رنگ ہو جا، ہک پاسے مر جن مردیں۔ یا حضور دا میلاد منا تے شراب توں توبہ کر، حضور دا میلاد منا سود توں توبہ کر، حضور دا میلاد منا مسیت وچ آوݨ دا وعدہ کر۔ توجہ نہیں ہوئی۔ کئی کئی بندے میلاد ہی منیندن، سال دے بعد پھڑری شنڈری اورا پرا، کوئی تے مولی شولی تے آ نوٹاں دی بارش کیتی، بانگ مل ڳئی، او آکھے در بند کر، در بند کر، در بند، کھڑکی بند۔ میں کیا وجہ؟ او آکھے اے ملا ہی نیچے وݙے دے وے، ہر ویلے نماز۔ میں ݙٹھے مدینہ توں نبی سی فرمیندن، ایں میݙے کول آوݨے۔ اڄ ایں رب دا، توجہ بھائی، رب دا ناں سݨ کے بوہا بند چا کیتے، کل اے آیا، اگر میں محمد کوں متھے نہ لایا تاں کھیݙ ویسی۔ توجہ کیڑھی تہاݙی؟ چلو سݨو نہ سݨو، میں اپݨا حق ادا پیا کرݨ۔ امام الانبیاء علیہ الصلوٰۃ والسلام نے اپݨی اماں دا ݙدھ پیتے۔ ہݨ تاں کئی کئی آہدن ماں دا کھیر نہ پلاؤ، اٹھرا ہے کو۔ ٻڈ مرے، اللہ دا قرآن فرمیندے، ماں دا کھیر 2 سال کوں پلاؤ۔ ٻولو۔ حولین کاملین، 2 سال کھیر پیوے پتر۔ ماں پلا۔ اوں آکھیا، کھیر تے تاں پلا جے وقفہ ہووے نا۔ ابے سے ٻولو تے سہی، وقفہ جو کہیں۔ توجہ حضرات محترم، میرے ڳلاں ہوندن سخت، تے بندے ایں واسطے شودے ایویں نپڑیج ویندن، او آہدن بھئی ڳالھ سݨنے، باقی سب شے ہووے۔ او ہک آواز پیا کرن تے ہک بندہ سوٹی گھن تے اے ایویں پھردا ودا۔ میں کہیا، یار، ایکوں کیا وجہ بھئی، اے ٻاہندا نہیں۔ اوئے، آرام ہے۔ میں کہیا، توں یار، خیر ہے۔ میں کہیا، کیکوں ودا ڳولیندے؟ اوں آکھیا، میں بندہ ودا ڳولینداں جیڑھا تیکوں سݙ آئے۔ توجہ نہیں ویکھی۔ میں بندہ ودا ڳولینداں جیڑھا تیکوں سݙ آئے، پہلے اوندے نال نبڑساں، ول تیݙے نال نبڑساں۔ حضرات محترم، توجہ۔ بچو، عرض پیا کرنا جناب دی خدمت شریفہ دے اندر، اللہ اکبر، اماں حلیمہ کھیر پلائے۔ ہݨ آہدی ہے جلدی جلدی میں اماں آمنہ کنوں اجازت گھناں۔ توجہ بھائی۔ تے ونڄݨ دی کراں، متݨ کوئی ٻئی دائی آ کے ایݙے سوہݨے لجپال کوں چا نہ۔ چواؤ، چواؤ، ختم سامان جنے چواؤ۔ سݨو بھائی، اے میکوں پتہ ہے نا۔ عرض پیا کرے نا، اماں حلیمہ پاک نے آکھے، آمنہ، یعنی جی، یعنی ہک شے منگنی ہے، ݙیسیں؟ اوئے میں تساں کوں نہیں منگدا، اماں حلیمہ دی ڳالھ پئی تھیندی۔ اماں حلیمہ پاک نے آکھیا، ہک شے میں منگنی ہاں، اللہ واسطے ݙے چا، جئیں پیدا کیتی ہوندے ناں تے ݙے۔ اوں آکھیا، حکم کر، پیسے آکھیں پیسے ݙیواں، ڳاہݨے آکھیں ڳاہݨے ݙیواں، میݙے پتر کوں جو چائی کھڑی۔ آکھو جیڑھی کھیر پلاوے اوندا حق ہوندے وے۔ جیڑھی کھیر پلاوے اوندا، جیڑھی ڄاوے اوندا حق کائنی۔ نہ، جیڑھی ڄاوے اوندے چوݨیاں کوں پکڑ کے ݙو ترے چھنڈ کے ٻاہر بھیڄ، پیکے مر ڳئے نی۔ زوجہ محبوبہ مرغوبہ مطلوبہ جو او کھویندا پئے، ہنڈویندا پئے، ڳاہݨے شاہݨے، جھمکے شمکے کر۔ جے ماء آکھے تے ہیں پتر، ہک بوچھݨ دلی ڄݨ تیݙا بھنڈوڑی کھا ڳیا ڄݨ۔ اوں ݙیکھو درود، اللہم صل علی محمد۔ اوئے مرے درود ماء کوں دڑکے ݙیندا پئے۔ اوترا درود پیا پڑھدے، ماء تے پیو کوں بے عزتا کریندا پئے۔ مسیت تے نمازاں، کوئی تیری نماز کائنی، کوئی تیری تلاوت کائنی، توجہ کائنی۔ اماں حلیمہ کیا منگے، توجہ فرماؤ۔ بی بی آمنہ پاک فرمایا، منگ میں ݙساواں۔ منگیا حلیمہ ایہو لال ݙے چا، او منگیا حلیمہ، منگیا حلیمہ ایہو لال۔ جیکوں چس پئی آندی اچا ٻولو، منگیا حلیمہ ایہو لال ݙے چا، او منگیا حلیمہ ایہو لال ݙے چا، سفر کر کے آئی آں، او لجپال ݙے۔ او میرا پندھ ݙیکھ، طائف کتا ہے، میری وستی کتا ہے، میں اتھوں آئی ہاں۔ منگیا حلیمہ ایہو لال ݙے چا، سفر کر کے آئی ہاں، او لجپال۔ اماں حلیمہ پاک، ایہو لال ݙے چا، جلدی کر۔ ہݨ اماں آمنہ کیا آکھے؟ او ڳالھ سݨ گھن۔ میں تیکوں ݙینی ہاں ٻال چا، کل کوں ول توں آکھیں میں ٻکری گھنساں، ٻولو۔ میں بھیݙ گھنساں، میݙے کول کئی شے کائنی۔ تے ہݨ اماں جیڑھا جواب ݙتے، طبیعت تہاݙی ذوق ہے جو سݨے نہ میں ہٹ۔ کوئی نہ، ہتھ چا کے شبیر شاہ کوں پتہ لڳے بھئی میݙے بابے دے لوک شیدائی ہن۔ توجہ فرماؤ، اماں حلیمہ پاک فرمایا، اجرت نی منگدی، ایویں پلیساں، او اجرت نی منگ، ایویں پلیساں، او اجرت نی منگ۔ اڄ مولوی بغیر اجرت دے وعظ نہیں کریندا، مولودی بغیر اجرت دے مولود نہیں پڑھدا، حافظ بغیر اجرت دے تلاوت نہیں کریندا۔ اماں حلیمہ کیا آکھے؟ اجرت نہیں منگدی، ایویں پلیساں، او اجرت نہیں منگدی، ایویں پلیساں، بݨ سائیں دی نوکر غلامی کرے۔ بݨ سائیں دی نوکر او غلامی، بݨ سائیں دی نوکر غلامی کریساں، لجپال سوہݨا، لجپال ݙے چا، او لجپال سوہݨا، غم ٹال ݙے۔ ڳالھ مکیندا پیا، حلیمہ پاک چل کے گھن کے آئی۔ اوں آکھیا، پہلے ہݨ زیارت کعبے شریف دی کرائی ونڄاں تے ول ویندی۔ تے جلے اساں کعبے شریف ویندے نا، آکھو حجر اسود کوں او چمدے وے جے کائنا؟ حجر اسود دی ڳالھ تھیندی پئی۔ آپ فرمیندے، میں جلے حجر اسود دے نال گھن، سݨ مولوی محمد اکرم صاحب، مان قوم وچ توں وی بڑا خطیب ہے، تیرے ملک وچ بڑے کیسٹ چلدے پن، بڑی شہرت ہے تیری۔ لیکن آؤ میں عرض کرینا، اماں حلیمہ پاک فرمیندی ہے، میں کعبے دے نال گھن کے ڳئی ہاں، بھئی حجر اسود کوں توجہ، ایویں حجر اسود نکلے اور سرکار دے قدماں کوں بوسہ ݙتے۔ سرکار دے قدمین شریفین کوں چمیس، میں ٹر پئی ہاں۔ ڳالھ اڳاں گھن ڄلوں۔ جیلے میں جناب گھر والے کوں آکھے، جلدی کر، جلدی کر، ݙاچی اٹھا۔ او آکھے، خیر تے؟ او آکھے، رب بڑی دولت ݙتی، بڑی دولت ݙتی ہے، بڑی توں نے توقیر پائی حلیمہ، بڑی توں نے توقیر پائی حلیمہ۔ کہیں توقیر؟ بݨی توں محمد کی دائی حلیمہ، بݨی توں محمد کی دائی۔ حلیمہ پاک فرمیندی ہے، اساں ݙاچی کوں ہولے ہولے ٹوریا۔ ݙاچی آکھے، ہولے دی ڳالھ نہیں، اڳیرے تساں چڑھے آندے وے تے میݙے قدم ایویں ہولے ہولے، ہݨ آ ڳئے بدر الدجیٰ، کافی الوریٰ، شمس العدیٰ، نور الہدیٰ۔ ہݨ میݙی ٹور ݙیکھے۔ مہار چاتی تے ڳئی ݙاچی۔ توجہ ہے؟ ݙاچی جناب دوڑی، چلدی چلدی جناب بڑے خراماں خراماں چلدی گھر پہنچ ڳئی۔ میں او گھر الحمدللہ ݙیکھ آیاں۔ اگر کوئی حاجی ٻیٹھے بے شک میݙے نال ڳالھ بات کرے، میں جواب ݙے۔ اماں حلیمہ دا گھر جیڑھے کھوہ وچ حضور لعاب پائے ہن، او کھوہ وی ݙیکھ آیاں، پاݨی پی آیاں، اتھوں کور توں میں پٹ آیا ہم۔ اوں وستی جتھے اماں حلیمہ دی ہے، اوں گھر کنوں ایں پاسے ہے، او وستی وی ݙیکھ آیاں۔ اماں حلیمہ پاک فرمیندی ہے، میں جیلے پہنچے شام the time ہے، میں کہ ہݨ اے شہنشاہاں دا ٻال ہے، اندھیرا ہے، نݙیوا، گھر والے کوں آکھیم، بھلا تھی اڳے سودے ول گھر والے گھن آندے۔ ٻولو ݙسے۔ لوݨ، تیل، مرچ، ہاں جی، گھیو شیو، گھر والے، ہݨ گھر والا شودا مصروف ہے نا، ہاں جی، گھر والی شودی ڳئی ہے، سبزی او گھن آئی، ٹماٹر شماٹر، آلو شالو، گوشت شوشت، ڄاݨے توں سودے کیتے آ، تساں کیندے ویندے پئے وے، کاٹر شاٹر پا تے ہوٹل تے آئے ٻیٹھے۔ سگریٹ لڳی پئی ہے، چاہ لڳی پئی ہے، شام کوں بے طورا تھی کے گھر آن ڈھٹھا، سودے ڄاݨن تے ٻال ٻچے ڄاݨن، پوشا ہناں دے ذمے، ڈھانڈے، ٻولو، ہناں دے ذمے، اے شودا مصروف ہے شودا۔ توجہ کائنی۔ اماں حلیمہ پاک فرمایا، آکھیا گھر والے کوں کوئی ݙیوا، او آکھے کتھوں کوئی دکان ہے اتھاں ݙیوا؟ او آکھے رات گزار فجر، او آکھے اے ٻال کیویں رات اندھیرے وچ کیویں گزریسی؟ اے پتہ کائنا ہا کہ نور ازلی آ ڳیا۔ کوئی نہ سبحان لکھاؤ کائنی۔ امام الانبیاء علیہ السلام جیڑھے ویلے آئن تے روشنی ہوئی، محمد مصطفیٰ آئے بہاراں، یا محمد مصطفیٰ آئے بہاراں، کھڑے نے پھل تے کلیاں ہزاراں۔ او جیڑھے پھل کمزور ہن، درختاں دے پتر سکے ہن، آمنہ دے لال جو قدم رکھے، آکھو پھل وی کھڑ ڳئے، پتر وی لڳ ڳئے۔ کھڑے نے پھل تے کلیاں ہزاراں۔ آؤ میں ہݨ پڑھدا پیاں، مول صاحب لکھدا پیا تے بس کرے نہیں یا ہݨ میں قلم چائی ٻیٹھاں۔ او ہیں واسطے رکل۔ سݨو میں پڑھدا پیاں، بڑی خوش بخت سی ݙاچی سواری کملی والے۔ بڑی خوش بخت سی ݙاچی سواری کملی والے دی، کملی والے دی، کملی والے دی۔ حلیمہ ہتھوں جد پھڑیاں مہاراں مشکر، حلیمہ ہتھوں جد پھڑیاں مہاراں۔ او جیڑھی ڳالھ کرݨا چاہنا، بی بی سمایا پینگھے وچ۔ جنہاں کوں پینگھا نصیب تھئے، اچا آکھے سبحان اللہ۔ جنہاں کوں ماء لوری ݙتی، اچا آکھے سبحان اللہ۔ ہݨ تے لوریاں ملدن۔ ہاں، ماء قربان تھی پواں، لا الہ دی لوری ݙیندی ہے، الا اللہ دی لوری ݙیندی ہے۔ ایویں نا، ماء، اڄ کل ساݙی ماء بھیݨ سجدے توں سر چیندی نہیں، زبان توں کلمہ دا ہٹیندی نہیں، سروں بوچھݨ دا۔ ٻولو۔ ہاں، گھروں ٻاہر دا قدم چیندی نہیں، غیر نال ݙوکا الیندی نہیں۔ سس سوہرے دی بے قدری دا ٻول ٻولیندے نہیں وے۔ نہ گھر والے دی بے عزتی نہ کرے، زبان نہ کر، پیو جو مت اڑے، او آکھے گھر والے کوں نہ بھونکے، خیال کرے میں پیو متھے نہ لیسے۔ او آکھے توں ترے چھنڈک ݙے، ولی آ پچھاں۔ اساں حاضر کھڑے۔ صدقے شیرا تیری مت لاوݨ توں صدقے۔ توجہ ہے، میلاد وچ پڑھیندا پئے، اے ڳالھ کوئی نہیں۔ اماں حلیمہ پاک فرمیندی ہے، میں جل پینگھے سمایا، تے میں لوری ݙتی۔ ہووے ذوق دے ہک شعر سݨی لو۔ کوئی نہ پرلے بار کافر، آخری سیٹ والے اچا آکھو سبحان اللہ۔ اماں حلیمہ پاک فرمیندی ہے، میں وی لوری ݙتی، ݙیوے لوریاں پاک حلیمہ، ݙیوے لوریاں پاک حلیمہ، سوہݨا سم لڄپال کریمہ۔ ݙیوے لوریاں پاک حلیمہ، سوہݨا سم لڄپال۔ امام الانبیاء علیہ الصلوٰۃ والسلام کوں اماں جھوٹا پئی ݙیندی ہے تے ایویں نور نکلے۔ کلی دے پار پیا ڳئے۔ لاٹ عرش معلیٰ تک۔ اے جیویں آہدن نا، سئیں دی لائن ملی ہوئی ہے۔ کہیں دی لائن نواز شریف نال، کہیں دی لائن عمران نال، کہیں دی لائن زرداری نال، کہیں دی لائن فضل الرحمان نال۔ او سنیو، تہاکوں مبارک ہووے، تہاݙی لائن محمد عربی دے نال ہے۔ سوہݨے نبی دے نال۔ لائن جناب مل ڳئی، نور دے لاٹاں۔ جنگل اچ نور۔ انہاں آکھیا پتہ کرو کہ جنگل اچ بھا تاں نہیں لڳی کھڑی ہے، ایݙا روشنی ہے۔ بندے بھڄݨ لڳ پئے۔ نور احمد خیر احمد کول، خیر احمد اللہ ݙتے کول، اللہ ݙتے منگھو کول، ایویں بھڄدے بھڄدے سارے آ ڳئے۔ اماں حلیمہ، اڑی خیر تاں ہے، تیݙے گھر روشنی ہے۔ او کیویں؟ ڄݨ اے لاٹاں نکلدے کھڑن۔ آواز نور ازلی چمکیا، غائب ہنیرا ہو گیا۔ نور ازلی چمکیا، غائب ہنیرا، کملی والا آ گیا، ہر تھاں سویرا۔ او مانو مبارک ہووے 18 آلیو، کملی والا آ گیا۔ قد جاءکم من اللہ نور، کملی والا آ گیا، ہر تھاں سویرا۔ امام الانبیاء علیہ السلام آکھیا، اے سارا نور حضور ظہور دا ہے، اے سوہݨے نبی دی برکت۔ بس بھائی، اللہ تعالیٰ محفل قبول کرے۔ اللہ تعالیٰ تہاݙا ٹر آوݨا سݨ، شاہ صاحب نے بڑی سوہݨی تقریر کیتی ہے۔ چلو، ساݙا حصہ ہی صدارتی خطبہ ہی ساݙا ٹھیک ہے۔ اللہ تعالیٰ برکت پاوے۔ میݙے اپݨے دوست ہن، میݙے بھائی ہن، میکوں نہ آکھے، میں آکھیا یار میݙے پراݨے گھر ہن، چلو میکوں نال لئی ڄل۔